الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الصلوات. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والجنة للمؤمنين، والنار للكافرين والمشركين والمنافقين. بے شک۔ الحمد لله الذي جعلنا من المتمسكين بولاية علي بن أبي طالب وأولاده المعصومين. نعرۂ حیدری۔ الصلاة والسلام والتحية والإكرام على الرسول الكريم وشفيع المذنبين وأنيس الغريبين، رحمة للعالمين، سید الاعظم تے صلوات۔ أعني العبد المؤيد، الرسول المسدد، المحمود الأحمد، المصطفى الأمجد، أبا القاسم محمد. أما بعد، بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر. نعرۂ حیدری۔ برادرانِ ایمانی، سارے بزرگ اور نہایت روحانی چہرے تشریف فرما ہو۔ میرا دل چاہندا ہے نہایت ہی عزت والا بھرا جیڑھا قبر اچ ونڄ ستا ہے، اوندی بخشش واسطے میں اوں ہستی دا ذکر سݨاواں جیندے نال اللہ بڑی محبت رکھدا ہے۔ خدا شاہد ہے، میکوں دعوت تھئی ہے حسین رضا صاحب کوں اور میکوں، تے اساں ایہو آکھے تاکہ نہیں، یاد رکھے، اے بانیان دا نہیں ہوندا، کیونکہ سید زادہ ٻہوں زیادہ جگہ تے لوگ پسند کریندن۔ آئے مولانا حسین رضا صاحب پڑھدے ودن، کیونکہ وت ڈھیر سارے جئیں تے دعوت ہوون تے آوݨا مشکل ہو ویندے۔ بانیان دا ایندے وچ کسی قسم دا نہیں، انہاں دی کوئی شرعی مجبوری ہے۔ ہک مل کے سیداں تے بلند تر صلوات۔ صلی علی محمد و آل محمد۔ میں تہاݙا ہک ہک لمحہ بڑا قیمتی ہے، ضائع نہیں کرݨا۔ یقیناً قبر دے وچ سمݨ آلا تیرے تے میرے دی طرف ݙیہدا ٻہوں ہے۔ اس واسطے آؤ، رسول دی او دھی جیندے واسطے رسول کھڑا ہو ویندا۔ رسول دی او دھی، اللہ نے رسول دی زبانی اکھوائے، اگر کوئی میں اللہ کوں خوش کرݨا چاہندا ہے تاں میری نبی دی دھی کوں خوش کرے۔ ہیں؟ او ہستی برادرانِ ایمانی، ذرا اے غور کرݨا ہے تاکہ میں اپݨے وقت دے اندر، اللہ دھی ݙیوی نا دھی، خوش ہویا کر۔ قرآن دی آیت، وقت نہیں میں اوندا ترجمہ کراں، اوندی تفاسیر وچ ونڄاں، علم دے نال محبت کر۔ علم بہت بڑی شے ہے۔ اللہ دا جو قرآن پڑھدا ہے، بیٹیاں مل ونڄن، تیرے سینے چ علی دی محبت ہووے، زہرا دا احترام ہووے، بس پریشان کیوں ہونا ہے؟ ہیں، اپݨے رسول اعظم دی زندگی دا مطالعہ کر، تیرا میرا رسول پیا فرمیندا ہے، اگر توں چاہندا ہے محشر دے ݙینہہ آسانی ہووے، اللہ کول دعا منگی کر، اللہ تیکوں دھیاں ݙیوے۔ ہیں پتر، تیرے واسطے اوں جگہ تے بہت بڑا امتحان ہوسن، حتیٰ کہ برادرانِ ایمانی، شرفاء دا مجمع، جیلے محشر دا ݙینہہ ہوسی نا، دھیاں اپݨے پیو ماء کوں محشر دے میدان اچ ڳولیسن۔ اے جیڑھے پتر نے لاپرواہ ہوسن، اے نہ آکھسن ساکوں کوئی شے ملے، انہاں کوں ملے یا نہ ملے۔ بس یاد رکھیں، اگر ترائے دھیاں اللہ کہیں کوں عطا چا کرے، او انہاں کوں کنیز زہرا چا بݨاوے، انہاں کوں قرآن دی تعلیم چا ݙیوے، اوکوں پردہ چا سکھاوے، ہیں نماز دے ٹائم اوندی دھی ایݙی وݙی تربیت یافتہ ہووے جو زہرا دے جو منݨ آلی اے مصلے تے نظر آوے۔ تیرا میرا آقا دو جہاں فرمیندن، ترائے دھیاں ملیاں نی، انہاں دا ناں سوہݨا رکھئی، رکھݨ توں بعد تربیت کیتی، قرآن دی تعلیم ݙتی، حلال و حرام کوں سمجھا چھوڑئی۔ او باپردہ اے، محرم تے غیر محرم دی تمیز رکھدی اے۔ ہݨ تیݙا ہکو کم رہ ڳئے، اپݨی مرضی نہ کر، دولت نہ ݙیکھ، کوٹھیاں نہ ݙیکھ، کاراں نہ ݙیکھ، جائیداداں نہ ݙیکھ، دھی دی عزت دو ݙیکھ۔ ہیں جیلے اوندا رشتہ کرݨ پوویں، اے نہ ݙیکھیں ایندے کول پیسہ ڈھیر سارا ہے، ایندا بزنس ڈھیر سارا ہے، بینک بھرے پئے۔ ہیں تیری میری تے نگاہ ہوندی ہے، ماشاء اللہ، ہݨ تاں گھر چنڳا س، بخت اس۔ فرمائے سی، دھی سمجھ کے رشتہ نہ کریں، کنیز زہرا سمجھ کے رشتہ کریں۔ ہیں متاں ایویں جو رشتہ کریں جو اے میری دھی ہے۔ نہ، نہ، اے فقط تیری دھی نہیں، اے کنیز زہرا ہے۔ فرمائے نے، ہݨ ایندا رشتہ چا کیتے نمازی دے نال، ایندا رشتہ چا کیتے ماتمی دے نال، ایندا رشتہ چا کیتے نوحہ خوان دے نال، ایندا رشتہ چا کیتے عزادار مظلوم کربلا دے نال، ایندا رشتہ چا کیتے علی مولا دے عاشق دے نال۔ تے او حلال اور حرام دی رکھدا ہا تمیز، تے تیں تربیت بھی کیتی ہے، تیں اوکوں اچھا شوہر بھی عطا فرمائے۔ ہیں تیں اپݨی نہیں منی، اللہ تے 14 دی منی ہے۔ وت یاد رکھ، اڄ توں بعد پیغمبر فرمیندن، توں اے دعا نہ منگی کر جو مالک جنت ݙے، بلکہ جنت ہر وقت آہدی ہے، مالک کݙاں آسی، ایکوں میں ماں دی کار گود اچ پیساں۔ یا علی۔ ہݨ تیکوں ضرورت نہیں جو توں دعا منگیں، اللہ بیٹیاں ݙتیاں نی، حیا سکھا، دولت نال محبت نہ ہووے۔ آ ݙیکھ، یاد رکھے، پیغمبر اکرم دی بیٹی، اوندی دعا سݨاواں چا۔ ہیں اپݨیاں بیٹیاں کوں، اپݨیاں بیویاں کوں، اپݨیاں ماواں کوں، او جیڑھیاں چار دیواری دے اندر ٻیٹھیاں ہن، انہاں کوں سیرت زہرا پڑھا، انہاں کوں قرآن پڑھا، انہاں کوں ݙس، تیݙی میݙی سیݨ جیلے مصلے تے ٻاہوے ہا، اپݨے رب دے نال ڳلاں کیویں کریندی ہئی۔ اے تیرا میرا حق نہیں بݨدا؟ تیں تے میں اپݨیاں بیویاں کوں، اپݨیاں بیٹیاں کوں، ہیں اپݨے خاندان دیاں عورتاں واسطے کیا اہتمام کیتا ہے جو او صحیح معنی کنیز زہرا بݨ سڳن؟ آ ݙیکھ، جناب زہرا نماز توں پہلے وضو فرماوے نا، اوئے جیندا بابا سید الانبیاء ہووے، جیندا شوہر سید الاوصیاء ہووے، جیندے ٻچڑے جوانان جنت دے سردار ہووے۔ ذرا غور کرنا، ہیں او بی بی مصلی عبادت تے آوے جو ہا، تے وت اللہ نال ڳلاں کیویں کرے ہا؟ ایویں ہتھ دعا دے بلند کرے ہا۔ توں تے میں اندازہ لا سڳدے ہیں، او ہتھ اللہ دی بارگاہ چ بلند ہوندے ہن جیکوں پیغمبر چمدا۔ ہاں، کوئی عام بی بی ہے؟ اللہ گواہ ہے، روایات پڑھ کے ݙیکھ، وقت نہیں، کیونکہ وقت دے دامن وچ گنجائش نہیں۔ جیلے تیری میری سیݨ مصلی عبادت تے آوے ہا، 70,000 اللہ دے مقرب فرشتے جناب زہرا تے صلوات پڑھے نا۔ اے خوش ہووے نا، غور کیتا کر، تیری میری بی بی دعا دے ہتھ بلند کرے ہا، اللہم بعلمک الغیب وقدرتک علی الخلق۔ دعا منگے ہا، اے پروردگار، تیکوں تیرے علم غیب دا واسطہ۔ اللہ اکبر۔ چاچا سائیں بڑی دین دی خدمت کیتی وے، اللہ تہاکوں صحت عطا فرماوے، چاہے سرور صاحب کوں۔ غور کرو، تیری بی بی تیکوں کیا درس ݙے رہی ہے؟ اپݨے عقیدے کوں مضبوط کر، تعلیمات محمد و آل محمد دے نال۔ اے او قلب نورانی، او ہوندا ہی دل نورانی ہے جیندے چ علی دی ولایت دا نور ہووے۔ ہیں، اللہ نے تیکوں ایسا دل عطا کیتا ہے۔ میں جملہ یاد ہے برادران ایمانی، خدا شاہد ہے، آیت اللہ مطہری نے لکھا ہے، پیغمبر جھومے نا، اللہ نے کیسا تیکوں رہبر ݙتا ہے، کیسا آقا ݙتا ہے، کیسا مولا ݙتا ہے، ہیں؟ فرماوے نا، علی نال کوئی مقابلہ نہیں کر سڳدا۔ انا ادیب اللہ، میں محمد او ہاں جیڑھی تربیت اللہ نے کر کے بھیجی ہے۔ وعلی ادیبی، ݙیکھ کے فرماوے نا، علی او ہے جیڑھی تربیت مصطفیٰ نے کیتی۔ ہاں، فرمایا، دنیا دا کوئی بندہ کیویں علی دا مقابلہ کر سڳدا ہے؟ محمد او جیندی تربیت خدا کرے، علی او جیندی تربیت مصطفیٰ کرے۔ میں کیا فرما میرے اللہ، تیکوں علم غیب دا واسطہ، وقدرتک علی الخلق۔ اے پروردگار، جناب زہرا دعا ہتھ بلند کیتی ٻیٹھن، ݙیکھ کے فرمیندے ٻیٹھن، مالک، ایں ساری مخلوق تے، ساری کائنات تے، ساری دھرتی تے میرے اللہ غالب توں ہیں، میرے اللہ توانا توں ہیں، قدرت توں رکھدا ہیں۔ غور کریں، تیری میری سیݨ نے دعا کیڑھی منگی ہے؟ ݙیکھ روندی پئی ہے، اپݨے رب دی بارگاہ وچ ٻیٹھی آہدی، ما احیانی ما علمت الحیاۃ خیرا لی۔ پروردگارا، عزتاں جو عطا کیتیاں نی، میرا ناں جو فاطمہ رکھئی۔ میرا اللہ، او میکوں عالیہ جئی جو دھی ݙتی ہئی، حسنین جئے بیٹے ݙتے نی، محمد جیسا بابا، علی جیسا شوہر، او گھر ݙتئی جتھاں تیرے ملائکہ دی ہر وقت آمد و رفت راہندی ہے۔ ہاں؟ بی بی کیا فرمیندے نا؟ ما احیانی ما علمت الحیاۃ خیرا لی۔ اے پروردگارا، میں زہرا کوں اس وقت تک زندہ رکھیں جب تک زہرا واسطے بہتر ہے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ او علم نال محبت کرݨ والا، اے ذرا ݙیکھ، اے بی بی اعلان پئی کریندی ہے جو زندگی دا اختیار کیندے کول ہے، موت دا اختیار کیندے کول ہے۔ ما احیانی ما علمت، ہاں، الحیاۃ خیرا لی۔ پروردگارا، اپݨے نبی دی یادگار کوں اس وقت تک زندہ رکھیں جب تک اوندے واسطے زندہ راہوݨا بہتر ہو۔ اڳوں جملہ کیا فرمانے؟ وتوفنی اذا کانت الوفاۃ خیرا لی۔ اے میرا مالک، اے میرا کردگار، اے میرا قدرت رکھݨ والا، کیا آکھݨا چاہنی میری کنیز؟ توفنی اذا کانت الوفاۃ خیرا لی۔ میرا پروردگارا، میکوں اپݨی بارگاہ اچ سݙیں اس وقت جیلے تیری بارگاہ اچ حاضر ہووݨا میرے واسطے بہتر ہووے۔ کیا وجہ ہے؟ پہلے تاں کیجھیاں دعائیں منگدی ہئی، ہیں، جو میرے اللہ، میکوں اوں ویلے اپݨی بارگاہ اچ سݙیں، اوں ویلے میکوں وفات آوے، موت آوے، جیلے میرے واسطے بہتر ہووے۔ وقت تھوڑا ہے، لیکن ہک بی بی the جملہ سݨ، اللہ گواہ ہے، دل ٻہوں کجھ آہدا ہے تاکہ تیکوں سݨاواں علمی ڳلاں، لیکن بی بی ہک دعا منگیا، اللہم انی اسألک، غور کرنا نعیما، میرا اللہ، میں تیرے کول دنیا نہ منگدی، میں تیرے کول دولت نہ منگدی، میرے اللہ، ایں فانی دنیا دی کوئی شے نہ منگدی۔ اللہم انی اسألک نعیما لا ینفد، پروردگارا، میکوں ہمیشہ راہوݨ آلیاں نعمتاں عطا فرما۔ میرا اللہ، اے دنیا فانی ہے، 50 سال، 40 سال، 70 سال، اے نعمتاں نا۔ تیکوں میں آہدا ٻیٹھا، تیں بی بی دے جملے چوں کیا سمجھ؟ توں کیا منگدا ہیں؟ میکوں بیٹے زیادہ ݙے، میکوں طاقت زیادہ ݙے، چنڳے بینک اچ نوکری لڳے، میری پیمنٹ زیادہ ہووے، کیا کریسیں؟ ہاں؟ کیا کریسیں؟ اوئے، اے نہ منگی کر، ہمیشہ منگی کر۔ رات دے ٹائم دھیاں تے پتر جیلے ستے ہوئے ہوون نا، رات دا پردہ ہووے، اے جیڑھی اللہ نے تیکوں نور ولایت علی ݙتا ہے، ایندا فائدہ اٹھایا کر، مصلے تے آیا کر، حسین دی غربت تے رو کے آکھا کر، میرا مالک، جیلے موت آوے، میرے رشتہ داراں دے آوݨ کولوں پہلے نبی دی دھی میرے سراندوں آ کے آکھے، گھبرا نہیں، میں تیکوں گھنݨ آ ڳئی ہاں۔ اے منگی کر۔ اے کیا منگدا ودا ہے؟ توں اے منگا کر، میرے اللہ، اے قبر بڑی وحشت ناک ہے، میرے اللہ بڑی اندھیری ہے، میرے اللہ، میں جو تیری کنیز دے دشمناں تے لعنت کرینداں، میرے اللہ، میں جو اوندیاں ترٹیاں ہوئیاں پسلیاں کوں ودا رونداں، ایں اندھیری قبر دے لاوݨ کول پہلے نور فاطمہ دے ذریعے میری قبر کوں منور فرما۔ او میرا دوست آ، اے دعائیں منگیاں کر، زندگی دا کوئی پتہ نہیں۔ فرماوے نا عبدی، ہیں، آخری ڳل، تاکہ تیکوں سمجھا کے چند جملے مصائب دے سݨاواں۔ اے ݙسا، اللہ تیکوں ڈھیر جائیداداں ݙیوے، اللہ تیکوں ہر قسم دی گݙی تے چڑھاوے ہا، تیریاں ایئر لائناں ہوون ہا، ہیں، ملک دا صدر تے وزیر اعظم بݨ ونڄے ہا، او بہتر ہئی یا اللہ نے بݨایا تے غریب ہے، ہاں، ہک ٹائم دی ہے تے ہک دی کوئی نہیں، مگر پیر علی ہے۔ توں ݙسا، تیرے کول پچھدا ٻیٹھاں تاکہ سمجھ، روحانی چہرے دعا گھنݨ دی خاطر۔ اے ݙسا، اللہ دنیا دی ہر شے عطا فرماوے ہا۔ ہیں، میکوں جملہ یاد آ ڳئے، حدیثاں سامݨے طواف پیاں کرینیاں۔ ہیں، فرماوے ہا پیغمبر جھومے ہا، اے کیا کہ میرے ویڑھے کوں سنڄاݨو کیا؟ إن جعل الله، فرماونا، عليا وزوجته وأبناءه حجج الله على خلقه۔ ݙیکھ کے فرماونا، میں محمد جھومدا، اللہ نے میرے خاندان تے ایݙا کرم فرمائے، میں جیلے ݙیہداں اپݨے داماد دو، او علی بھی حجت خدا، وزوجته، او جیڑھی میری بیٹی ہے تے علی دی زوجہ ہے، اللہ نے اوکوں ہی اپݨی مخلوق تے حجت بݨا کے بھیجا ہے۔ ہائیں، وأبناءه، اللہ نے وت میری بیٹی کوں بیٹے او عطا فرمائن جیڑھے اوہی اللہ دی مخلوق تے۔ ہائیں، کیݙی سوہݨی ڳالھ ہے۔ او میرا دوست آ، ایں ڳالھوں پیغمبر ہک جملہ فرماوے نا، کیڑھا جملہ فرماوے نا؟ وروحي الذي بين جنبي۔ لوگو خیال کرائے، اے میں محمد نہیں، اللہ دا رسول ہاں، اللہ دا نبی ہاں۔ اے میریاں ݙو پسلیاں دے درمیان جیڑھا روح دوڑدا پئے، ایں روح دا ناں فاطمہ۔ ایں روح دا ناں کیا ہے؟ رسول نے بڑا سمجھائے۔ بات فرماوے، هي قلبي۔ اے رسالت دا دل ہے، اے نبوت دا دل ہے۔ او میرا دوست، کوشش کیتی کر۔ ہیں، میں دا ترجمہ، لوگ جیویں آہدن نا زہرا دے مقام واسطے، تاکہ تیرے آنسو آویسن، شہادت دے تاں جملے سݨاواں۔ اے تیرے سامݨے جملہ ادا کیتے، أم أبيها۔ میں نہیں آہدا غلط آہدن نا، ہر کہیں دی اپݨی تحقیق، ہر کہیں دی اپݨی صحیح اور محنت۔ أم أبيها دا معنی اے نہیں جو اپݨے والد دی ماں، زہرا دا، عصمت دا بڑا جملہ ہے۔ ایں ام دا معنی ایں جگہ تے ہے بنیاد۔ کیا جگہ ہے؟ أم أبيها، زہرا اس بی بی کوں آہدن جیڑھی نبوت دی بنیاد ہووے، جیڑھی رسالت دی بنیاد ہووے، جیڑھی تمام طہارتاں دی، یعنی کہ رسول اعظم کتنا بڑا جملہ فرمائے، ذرا کلے ٻہہ کے سوچا کر، لقد كان لكم في رسول الله أسوة حسنة۔ ایݙا وݙا اللہ دے ہاں مقام رکھدی ہئی تیری میری جناب فاطمہ بتول عذرا۔ اللہ رب العزت نے اپݨے دین اسلام اور قرآن دی تبلیغ واسطے 13 ہادی مرد بݨائن اور تمام مستورات واسطے اکیلی زہرا کوں ہادیہ بݨائس۔ ذرا سوچا تاں کر، کیݙا وݙا مقام ہے۔ ہیں، ایہا وجہ ہے جیلے تعویذ قبر بند ہوئے نا، تعویذ قبر، میں مصائب دے چند جملیاں تے آ ڳیا۔ تے مولا امیر علیہ السلام وقت نہیں، فلما نفض يداه من تراب القبر هاج به الحزن۔ اے ݙٹھا کرو نا، کوئی اگر اپݨی بیوی کوں دفنا کھڑے نا، یا کہیں رشتہ دار کوں، او دفناوݨ توں بعد اوندا غم ذری کا ہلکا تھی ویندے، او دل دا بوجھ ہلکا تھی ویندے۔ لیکن علی او مظلوم ہے۔ اللہ گواہ، او مظلوم ہے، ہر جگہ توں گزردے گزردے غم ودھدا ہے۔ کیوں ودھدا ہے؟ او فرمیندن، مولا، زہرا دی قبر دی مٹی توں ہتھ اپݨے کوں میں چھنڈکے جو اچانک قبر چوں آواز آئی۔ علی نے سݨا ہے، آواز کیڑھی آئی ہے؟ مومن، دعا کیتی کر، زندگی دا پتہ نہیں۔ بہت سارے علماء اور روایات دے جملے، جیڑھا بندہ زہرا دی غربت تے روندا ہے نا، اوندی قبر اچ علی ضرور آسی۔ اور یاد کر، ایندے ݙکھاں تے پردہ نہیں پاوݨا۔ اے ٻہوں وݙی عظمت آلی بی بی ہئی۔ بس ہتھ چھنڈکے اچانک آواز آئی ہے، یا علی، میری قبر کوں اکیلا نہ چھوڑیں۔ مولا ہل ڳئے۔ کیوں زہرا؟ فرمائے نے، بابا ݙسیندا ہا، ایہو لمحہ بڑا وحشت ناک ہے۔ یا علی، ایں جگہ تے ہر کوئی لڳا ونڄے، لہذا توں میری قبر تے ٻہہ ونڄیں جو میں زہرا کوں تیری بڑی ضرورت ہے۔ سݨیں، قبر دی تیاری کیتی کر۔ اے جناب زہرا جیلے فرمائے نا، بڑا رُنا ہے تیرا میرا امام۔ ایہا وجہ ہے، تیری میری سیݨ دی کیڑھی حالت ہئی؟ زالت بعد ابیہا، اپݨے بابے دے ٹر ونڄݨ توں بعد، معصبۃ الراس، تیری میری سیݨ کوں کوئی بابے دے کلمہ پڑھݨ آلیاں نے اتنا روائے جو موت دی پٹی کھول نہیں سڳی۔ اللہ ٻہوں ݙیوی، روندی رہی ہے۔ تیرے میرے نبی دی دھی، وناحلۃ الجسم، اللہ گواہ ہے، دن بدن نبی دی دھی دا وجود لاغر ہوندا ڳئے، کمزور ہوندا ڳئے۔ سݨدا نہیں جو ہݨ عصا دی ٹیک تے میری سیݨ اٹھیا۔ تیسرا جملہ شہید مطہری علیہ الرحمہ نے لکھا ہے، وباکیۃ العین، جݙاں دا بابا ٹرس نا، ہک لمحہ زہرا دی اکھ خشک نہیں ہوئی۔ روندی وی آنسواں دے نال بی بی the اکھ تر ہوئی ہے۔ بس آخری ویلا ہے۔ ہیں، کیڑھا ویلا ہے؟ اچانک بی بی ݙٹھا ہے، وعلیک السلام یا قابض الارواح، عجل بی ولا تعذبنی۔ اللہ کرے میں ایہو ترجمہ سݨا کے۔ بی بی ݙیکھ کے فرمیندی ہے، اچانک روح قبض کرݨ آلیاں ہستیاں، اللہ دے مقرب فرشتے زہرا دے سامݨے۔ وعلیک السلام۔ حسین دی ماں نے انہاں کوں سلام دا جواب ݙتا ہے۔ ݙیکھ کے بھئی، یا قابض الارواح، اے انساناں دے روحاں کوں قبض کرݨ آلے اللہ دے پاکیزہ ملائکہ، عجل بی، تہاکوں پتہ ہے نا میں حسین دی ماں اڳے ٻہوں زخمی ہاں۔ اللہ ٻہوں، غور کرنا انہاں روحانی جملیاں تے، رُنا کر۔ ݙیکھ تو سہی، ایݙی زخمی ہے چاچا سرور صاحب، ہیں؟ کیا آہدی پئی ہے؟ رو کے پئی آہدی ہے، عجل بی، او میݙا روح قبض کرݨ آلا، بڑے آرام نال میݙا روح قبض کریں جو اڳے میݙا وجود ݙاڈھا زخمی ہے۔ ولا تعذبنی، ذری برابر میکوں تکلیف نہ ہووے۔ الیک ربی، میں اپݨے رب دی بارگاہ اچ ونڄݨا چاہندی۔ بس میرے دوستو، تیری میری سیݨ دا روح پرواز کر ڳیا، ہیں، غسل ݙتا تیرے میرے مولا علی شہنشاہ نے۔ بس ݙو دے ݙو ویݨ، لیکن میں آہدا رہنا، سمجھیندا رہنا، مومنین کوں ݙٹھا کر۔ تیری سیݨ نے فرمایا، یا علی، میکوں غسل رات کوں ݙیویں۔ ایہ ہکو جملہ سمجھا کے کیوں فرمایا نے؟ جو سݨدا ہے علماء کول، اکھ بی بی the زخمی ہئی۔ علی مولا کول ٻہوں چھپیندی رہ ڳئی ہئی۔ زخم ڈھیر سارے ہن، ݙیکھ بیوی ہئی، شوہر علی ݙیکھ نہیں سنگا۔ اتنا چھپائے اس زخماں کوں، اس واسطے جو متاں رات دی تاریکی دا پردہ میݙے زخماں کوں چھپا ݙیوے، علی ݙیکھ۔ اللہ گواہ، کوشش تاں ٻہوں کیتی ہے، مگر تیرے میرے مرشد نے او جیلے زخم ݙٹھن تاں سݨدا رہنے، علماء کول، واعظین کول ٻہوں رُنن۔ بس تیرے علاقے دے دستور ہے، جنازہ تھی ڳئے تیار، چار اولاداں بتول دیاں وکھریاں کھڑیاں روندیاں۔ آ کھڑئی زہرا دے میت دے نال علی، پہلی ہکل مارس، یا حسن، سوکھی آئی، یا حسین، میں آہدا رہنا، اے حق آلی سوکھی ہئی، جیڑھی ہݨ ماری اس نا، علی اپݨے آپ کوں سنبھال نہیں سڳا، ڈھئیں نکل ڳئے۔ یا زینب، یا ام کلثوم، ہلموا وتزودوا من أمكم۔ ہکلاں پئے مریندن، میݙے ٻچڑے جلدی آؤ، ماں دا میت چویجݨ آلا اے۔ کوشش کر، ہیں، ݙیکھ تاں سہی نبی دے ݙکھے پاسے آلی سئیݨ۔ حاجی ذوالقرنین دے اللہ درجات بلند کرے۔ چاچا قاسم، جوان ٻچڑے وݙے پیارے ہوندن۔ روندے کیا کھڑین، زینب جلدی آ، ماں دا منہ ݙیکھ۔ اللہ گواہ ہے، علماء ایویں لکھا ہے، ساریاں اولاداں جلدی نال آئین۔ آیت اللہ قزوینی نے لکھا ہے، حسین ماں دے پیراں آلے پاسوں آئے، امام حسن ماں دے سینے تے آ جھڑائے، او مومنا جیلے حسن آ جھڑائے، دھیاں روندیاں پیاں آئین، علی کوکاں پئے مریندے آئین، ماں دا زخمی میت آ، کنوں غریب ٻچڑا، کنوں۔ اللہ ٻہوں ݙیوی، اللہ ٻہوں ݙیوی۔ ذرا غور کر، پہلا میت اے جیندا پاسا زخمی اے، ایجھا میت اے جیندی اکھ زخمی۔ اللہ ٻہوں ݙیوے۔ یرحمک اللہ۔ اللہ دعا منگی کر، ماں دا میت زخمی نہ ہووے۔ او حسین کتنا روندا ہئی، اوں ڳلی چوں نہیں گزردا، جئیں ڳلی دے وچ او رہندا، جیڑھا حسین دے سامݨے زہرا کوں تماچ۔ اللہ ٻہوں ݙیوی، یرحمک اللہ۔ اچیاں آوازاں نال، پتہ نہیں حسین کیویں ماں دے پوادھیوں آ کھڑے۔ اللہ ٻہوں ݙیوی، جݙاں حسین ڳلی چ گزریا، منہ تے کپڑا چا ݙیویا، پچھݨ آلے پچھن، حسین، تیݙا بھرا وی ایویں لنگھدا ہے، وجہ کیڑھی ہے؟ رو کے فرماوے نا، ایں ڳلی چ او کمینہ رہندا ہے، میݙیاں بھیݨیں ݙیہدیاں۔ اللہ ٻہوں ݙیوے، یرحمک اللہ۔ میں والا دا، والا دا، رو کے فرماوے نا، اللہ ٻہوں ݙیوی، فرماوے نا، میکوں ویلا یاد آ ویندا ہے۔ اللہ ٻہوں ݙیوی جوانا، خدا ٻہوں ݙیوی، ماں دھیاں دے پردے سلامت ہووی۔ رو کے حسین آکھا، جناب حسن فرماوے نا، میکوں ویلا یاد آ ویندا ہے، میݙے بابے دے ڳل اچ رسیاں ہن، کنوں زینب ودی روندی ہئی، کنوں ام کلثوم ودی روندی ہئی۔ ایں کمینے نے اپݨا نجس ہتھ چائے، وا حمرۃ العین، ایہو جیہا تماچا مارس، میݙی ماں دی اکھ لال۔ اللہ ٻہوں ݙیوی۔ آہدا ایہو جیہا تماچا مارس، وما حمرۃ العین، میݙی ماں دی اکھ لال۔ فرمائے نے آخری جملہ جوانا، اللہ ٻہوں ݙیوی، وقت ٻہوں تھوڑا ہے، میں ضرور آہداں حسین تے حسن فرماوے نا، میں ہزار دفعہ آکھاں، ایندے چ او کمینہ رہندا ہے، میݙا دل آہدا ہے میں ٻیا جملہ چا سݨاواں۔ اللہ فرماوے، فرمیندن ہک تماچا نس مارا، وما بال کرد المستور، ایں حرامی ٻیا تماچا مارا ہے، میݙی ماں دے گوشوارے ٹٹ کے دور ڳئے، زمین تے جھݨی ہے، رو کے آہدی ہے، بابا۔ اللہ ٻہوں ݙیوی، اللہ ٻہوں ݙیوے۔ او زہرا دی غربت تے رووݨ آلا، دھیاں تے بھیݨیں دے پردے سلامت ہوونی۔ رو کے فرمائے، میں کیویں نہ روواں، میں جیلے ڳلی چ یاد آندا، میکوں ویلا یاد آندا ہے، میݙی بھیݨیں دیاں کوکاں۔ بس آخری جملہ، تاکہ او ضرور سݨا گھناں۔ حاجی صاحب واسطے تحفہ بھیڄݨا چاہناں۔ حسن پہلا ویر کیتا مومنین، ماں دے سینے تے آ کھڑا ہے، آہدے یا اماں کلمنی، آہدے اماں ٻول، میں تیݙا وݙا شہزادہ۔ سوکھا سینے تے ہتھ ماردا، اماں ٻول، میں تیݙا وݙا پتر ہاں۔ اللہ گواہ ہے، معاف کرائے۔ امام جیلے ہکل ماری ہے، ماں نہیں ٻولی۔ ہݨ حسین ݙٹھا ہے، ݙیکھ کیݙا سوہݨا انداز اپݨائے، اپݨی اکھیں کوں ماں